جبو جواکا کرد ناوین جور بجور هاتنه بکار آنین وکی هوریت، هوری، گوتی، کاسیتی، کوری، کورتی، کاردونیاس، کاردوکا و کاردوخی. گلک کرد ده چرخاشازدان ده به ناوی میتانین کو بشک جگلک کاسیتیه درکتن قاده. میتانی ناوکی تایبته به مالباتا کو دوی دمیده سروری دکر. سیستما سروریه با آوای قرالتی بو. زمان جی زمانی هوری بو. دولتا میتانی دنابرا سالین 1500 و 1360 بریازاین جیایه. سینورین دولته حتی نزی حلبی بو و پایتخت و شوکانی آنگو سریکانیه بو. سریکانیه ده سردما آرامی ده به ناو گابارا، ده سردما آشوری ده به ناو گوزانا و ده سردما رومانی ده به ناو رازینا دهات ناس کرن. پشتره ناو رشعیناو لیهات کرن. کو بزمان سوریانی دیواتیا سریکانیه. سریکانیه خودی گرینگیه که استراتژیکه. کو 85 کیلومتره دکوه باکو روش آوای باجار حسکه و 9 کیلومتره دکوه روش آوای باجار قامشلو. لسر سینور روش آوا و باکوری کردستانیه و جمع خابوره تیره درباسی ناوا آخا سوریه دبه. اف باجار ده سردما عباسیان ده ناونده که گرینگ آبازرگانیه بو. هر وها خودی دیروکه که کفناره یه و یک شارستانین دست پیکی ین هریما جزیره یه. لسر کانیه پیک هاتین کرد، عرب، ازدی، آشوری، ارمن، شیشان، ترکمن و هر وکیدن جیان دکرن. جبروه بناو باجار براتیا گلان دهات ناس کرن. لوه هرمه جهن شونواری وک تل حلف و تلف خیریه هنه. پشتی کو بهار عربان دست بکر و لگلک ولاتن عرب سرهلدانین گلان لدیجی سیستمین دست هلادار پیک هاتن گلی سوریه دپازه آدارا 2011 ده لدیجی رژیم عباس رابون سرهلدانی. گلین سریکانیه جی ده 8 نیسان همان ساله ده تفلی سرهلدانی بون و چالاکیه که آشتیانه ارگانیزه کرن. بربانگا 8 مجدارا 2012 کومنچکدار انگریدای اپوزیسیونا سوریه وک جبهت النصرة و غرباء الشام جسي آلیان و ایریشی سریکانیه کرن و خواستن باجار جبن سروریا حکومتا شامی درخن. پشتی و ایریشه بالا فرنشر این حکومتا شامی باجار بمب باران کرن. سویل بون قربانی و کوچ بری چه بو. پشتی کو هیزن حکومتا شامی جسریکانیه وکشیان لباجار دنابرا یکینه این پاراستنا گل و کومنچکدار ده شر درکت. ده 17 تیرمها سال 2013 ده یپگه باجار سریکانیه جن نصرایه و کومنچکدار ایندن رزگار کر. ده سال 2014 ده داعشه به دستکا دولتا ترک جسی آلیان و ایریشی باجار کوبانی کر. ده 26 چلیا سال 2015 ده یکینه این پاراستنا گل و یکینه این پاراستنا جن به پشتوانیا هفپیمانیان ناف دولتی یا شریل تجید داعشه باجار کوبانی جد داعشه رزگار کرن. هر وها یپگه باجاروکات الحمیس آدکه و باکور و روجلات سوریه جد داعشه پاقش کر. به ویکه رین رخصنا تروریست اندنا برا سوریه عراقی و سوریه ترکیه ده هاتن قد کرن و داعش کد دور پیچه. اف یک بو سدم کو داعش ده آدارا 2015 ده به تانکان و چکنگران ایریشی سریکانیه بکه. دا کو درگاه سینوری یا به ترکیه را کنترول بکه. ششی گولانا 2015 یپگی و یپجی اپراسیون رزگار کرنا چیای کزوانان جد داعشه دان دست بکرن. پشتی 11 روزانج اپراسیونه فرماندار روبار قامشلو شهید بو. اپراسیون بناو شهید روبار قامشلو بردوام کر. ده انجام ده گوندوارن سریکانیه تلتمر جای کزوانان هرما عالیا و گریسپی هاتن رزگار کرن. اپراسیون بفکرنا ریاد ناورا هرمن فراته و جزیره ده تاجدار بو.
هێزên Sûriya Demokratîk Qesedê bi desteka hevpeymaniya navdewletî tebaxa sala 2016 bajarê Minbicê ji Daişê rizgar kir û dest bi amadekariyên rizgarkirina Reqa paytexta xilafeta Daişê kir. Fermandariya giştî ya Qesedê 20 Cotmeha sala 2017 rizgarkirina bûka Firatê Reqayê raghand. Nehê îlona sala 2017 Qesedê û hevpeymaniya navdewletî bi armanca rizgarkirina tevahî herêma Cizîrê û Rojhilatê Dêrazorê dest bi operasyona bagera Cizîrê kirin. Herî dawî di 23 Adara sala 2019 de Daeş li baxoza Dêrazorê duwarê erdnîgarî û leşkerî de hat tinekirin. هنا الآن بعد معارك استمرت 5 أعوام نقف هنا لنعلن الهزيمة الميدانية لداعش وتحديها العلني لكل البشرية. Piştî vê têkçûnê, dewleta Tirk û çeteyên wê di nehê Cotmeha heman salê de dest bi êrîşa li ser Serêkaniyê kirin. Dewleta Tirk vê carê tevî artêşa xwe bi awayekî rasterast ket nava şer. وقت زانین پیواژوی 2018 و 19 ده دوام پیواژوی داگرکریا ترک پشتی گوگدی داعش نمادکاری پلان و پیک بینه بخوای دی یکسر به دریا ارتش آخر و هزی خوی اولایی ر یکسر بخوا کتناو مجارن داگرکرنه ده دولت ترکیه ده 2019 ده خواست ایدی او بخوا در باسی شر باجار سریکانی به اما که گل باجار سریکانی براستی جی بریا کو دولت ترکیه ایریش باجاری ما بکه گفن دولت ترکیه سر حریم هبو بگشتی حریم روجاوی کردستان نمازاو که باجار سریکانیه ما زانم کو هدف یکمی دولت ترکیه داگرکنا اف باجارش بو استراتژی کی پر مزر خوری باجاری ده بینه یعنی آمادهکاری کی گل آمادهکاری کی شروان یعنی گل دنابا و تفگری ده بو کو شر وی باجاری رو بده یعنی ایریشا سریکانی دا بریوی ایریش سر عفرینه هات بو چکرن و هر وها گلک جارا گفن رژیما AKP MHP اكو دستانیه سر ترکیه سر روش آوا باکو روشلاتی سوریه هبون و اف رژیما هان دهندر سوریه دا برینها پیوندی وینا رنگ کی پر آشکره به داعش را یعنی به گروپ تروریست دروج آوا باکو روشلاتی سوریه دا انجی دروجلات ناوین بگشتی دا حتی یه اروپا راجی درکتن هولی جبوی و یعنی دوی دمی دا اساس شرمه یعنی هزن ما وکو عسکری پلان و تکتیک نوینا یعنی تجربه نوینا daha بهتر شر به ترور را بو شر به داعش را بو شر به گروپ تروریست را بو جلورا شر کو ارتش کی وک ارتش ترکیه کو اندام ناتویه کو تکنیکاوی پیشکتیره شرمه به هزکی ویرنگی را نبو بو یا راست جلورا پوزیسیونا هزنمه پوزیسیونا کی عسکری یا کو به ترور را شرد که رنگی کی ویرنگی دا بو اگر کو ام ناو نتویجی بنرن کو ارتشین هی دی جهان دا بگشتی و تایبت دروجلاتا ناوین دا همو ارتشین کو د سیستم خود به بن کتبون یعنی نکاربون رولا ارتش بوینه اکو سینور و گل و ولات بپارزن دابون به تایبت ناتوجی کو سر کمار امریکایی ویدمی ترامپ هبو هر وها تکلین وینی جدر وی یاسایا جدر وی قوانین و اتفاق و او ناونتوی اکو بس بروسیا را دبه به اروپا را دبه به گلک ولاتن دن را اکو پیشت خست ترامپ تکلی یکوینی تایبت به اردوغان را هبو تکلین کل سر یعنی علاقتکی لسر اساس برجواندیا به اردوغان را هبو وی رنگی دا کو شر مو و کوالسیون ناونتوی شر مو هزن امریکی لهم بر ترور داعشه کو کتبو بن خدمتا
cihanê bi giştî ji bo selamet û ewlehiya cihanê bi giştî û ê gelê me jî bi taybet êdî di alî pîvan da ji alî van desthilatdariyên han da nedihat hesab kirin yani ji bo wê giringiyekî wî nebû yani di alî exlaqî de giringiyekî wê ji bo van desthilatdarî han nebû. خودیه وی و سیاست خو بردوام بکنی او استراتیجیا گوبرش خوردانینه نقدیایه هینا او روش بردوامه سروی بنگه یعنی ام تنه بکسایتا ریبرکی سروککی حکومتکی تنه بگری نادن اوایا وقت سیاستک گشتی آوان هزان بتایبتی هزین کوالسیونه وقتی گوت ولو لبناره درد كفو أورتي يعني دي نممكن أفانا اشتركار بيجن كافينك جبر أو بخوا سياسة كواني شري لهم بر ترور دا هرتم ما جل درد خست يعني جل دباراست جل جهالان شر درد خست يعني جهري من شر درد خست وما لهم بر ترور شر دكر حتى نيكو ترور باقش دكر بشتر جل برنجة كي بأولى فدجريا واری خو به همان تجربه لهمبر ارتشکی وک ارتش ترکیه ارتش ناتوی به تکنیکی که پر پیشکتی به همان تاکتیکی لهمبر ویجی سکناندنک هات چکرن دوی دمیدا و دما yani دویدمیدا گلک باورین جدا جد روش آوا باکر روشلات سوریه دا هبون که روش آوا باکر روشلات سوریه دوی قناعتی دا بو همو سازین خود دوی قناعتی دا بو که işte ما terör cihani داعش تنکر koalisyona navne tevil vedere hezi Rusya vedere ne bivan bi cihani bi gişti rad nav hevsengiye ki da me şerri terör DAEŞ kir terör DAEŞ'i tekbir gelek cara elanın hezin koalisyona navne tevi hezin Ameriki hezin Rusi برنگێکی مشترک کو ام ortağın لسر عرضی و کو هزکی لسر عرضی دهاتن مخاطب گرتن لبلد شر عفرینه دا سریکانی و گریسپی تایبت سریکانی و گریسپی دا اوانا تبر پرسیارتین خوی اخلاقی دوی آلدا پکنانین براستی ددما ایریشا لسر سریکانیه ده هزین نافدولتی پشتگیری دان ارتشان اتویه Hazırtîn mey ku li hember artêşa Tirkiyeyê ku yek ji artêşên NATO bû esas di heman şêweyê hazırtîn mey li hember terora DAEŞ. Ji bo vê di taktîk û stratejî, di pîlan û sîstema parastinê de muşkile hebûn. Yadin hezên navnetewî di vê alî de xwedan milê artêşa NATO. Yani adete yani Almanya ویچای میلیارد دلار دا اردوغان Avrupa rengi ve şartı alikariya Erdoğan kir Trump ویچای گوت بلا Erdoğan متفق مeye و nizam gelek mijarendin derxistin ortaya ku tiç bercevandi milwe deretinenaj bu veji az derkevim gut di netice da hezen me yani gelel roj ava bakur rojlati Suriye'yi bitene hate hiştin و ده همان دمی دا استراتژی مای عسکری جی ترینت کرکو ام و به پاریزن جی برکو استراتژی مای عسکری تماما وکو کو ام لهمبر ترور داعش شرط کن بوی رنگی دهاتن چکرن شلورا دوی دمی دا سیستم هایی zaten اگر کو ام بینم بیراخت دوی دمی دا ناتو کت نقاش yani Trump گفت ناتو ادی على سرير الموت yani de لبر مرنه يعني رازاندنه يعني مرنه دخوه مرنه دايه يعني ناتو ايدي وقتا وينا درباس بويه هر وها جالك سازي نوفنتوي ترامب وشي سر كوماري امريكا ويدمي تكبرن يعني وك يو ان وك اتحاد اوروبي دخواست مداخله بك جالك تشتين بفيرنجي بيشكتن كوي شي هجمارك جسروكن جهاني هبون وك سرو كوماري امريكا ترامب وك سرو كوماري بريطانيا جونسون وك سرو كومارا المانيا ميركل واردوغان وهروها سروك روسيا بوتين bana dınava tekliye ki taybet tabun jider vay
دساتیر و قوانین و اتفاق و خریتر ناو نتویدا تفدگریان شلورا دمجار جواکه دا زیدتر وانا اساس برجواندین وان برجواندین خو اساس کردن حتی نتنی روجاوا باکور روجلات سوریه اساس جهان به گشتی ایدی خو کرن وک تیمه کی و جهان به گشتی گرتن دست خدا demek ki vak videmida hemu dama ku hat kirin aşkara anji ve şartı jibu serokkomari Türkiye Recep Tayyip Erdoğan partiyavi AKP u MHP vayın faşist yen cihadist Ali Kari hate kirin o erişli ser roj ava mubah hate ditin şlavra dravşeki vi rengi da dışarıdacı be ahlakiye ki pirmezin hebu yani çekin kimyavi hatın bikar anin teknik برنگێکی پر قڕێژ هاتە بکار ئانین bi تایبەت پشتی کەتنا باوز تنەبوونە داعش ئەف گروپên terörist bi giştî derbasî milê axên dagirker bûbûn heta derbasî milê Tirkiyeyê bûbûn û hemû daişîn ku di dest me de esîr bûn jî ew malbatên wana hemiye dixwast derbasî Tirkiyeyê bibin ev grupên mutatarrif ev grupên terörist ev grupên ku cerimet di asta Rojava Bakur Rojlatê Suriye Suriye Rojlata navîn û cîhanê da kirî tamamen giştî li cem Erdogan kom bûbûn û teknîka NATO yan jî teknîka cîhanî ya pêşketê dibin navê Tirkiyeyê de ji bo îvana dihate pêşkêşkirin. Qesedê û hevpeymaniya navdewletî ya bi serkêşiya Amerîkayê li dijî Daişê şerkirin. Lê dema êrişa li ser serêkaniyê Amerika ji baregehên xwe yên li wê deverê vekişiya. Hêzana dema hatine vê heremê esas bixwe eşkere dibêjin. Divê em hatine şerê Daişê bikin. û em nehatine yani tu projê me yî çareseriyê, tu projekê me yî ku em bêjin em hatine ji bo alî siyasî de yan jî alî ev rêvebiriyek li vir heye em ê birengekî ji rengan pêr dan û sendinên cuda bikin heta wê saetê tiştekî wisa siyaseta wan di xuyanê tune bû û nedigotin. Yani eşkere digotin em hatine tenê şerê Daişê bikin. û ev jî digotin yani Tirkiye hevkarekî me dîrokî ye û endamê NATOyê û ew koalîsyona navnetewiya got behsayê dikin Tirkiye jî qaşo endamê wê. Li ser vê bingehê ew dibêjin em neamade ne Tirka ji xwe bidin qeydan. Amerika duê de cî xwe girtibûn neqtê Amerika hebûn. Me çû Amerika got wek yani wek ne me recajê kir. Ne em li ber Amerika geriyan me got çima hûnê lêxînin. Çima wê ew rê didin Tirka wê Tirkiye lêxînin. Noqtê xwe hûn çima radikin û karûbarê xwe dikin çima hûn dikin birrevin. Ji xwe Amerika reviya Amerika digotin îdara zadiyê yani ew jî di nav tehalfê me de yani bi me reyê û me pî bi pî bi wan rê me dinya hejan ew Daişê dora wan me giş girtin û me baxwez li ber çavayê û li wê derê pişta me berdan wê çaxê Trump serokê wê bû pişta me berdan. Eger em bînin bîra xwe di demê de Serokkomarê Amerîka Trump wî çayî tasrîhekî wî hebû. Yani ji daxuyaniyekî wî hebû ev gotinana kiribûn. Gotibû ku Sûriya xalît min el gubar wel mewt. Yani komek ji ax û mirinê yani ji bo vê hebûna me li Sûriyeyê ti bercewendî me tê de tinene. Trump vî rengî gotibû. Dîsa gotibû ku nizam Kurda di şerê cîhanê de alîkariya me nekiriye. Gotibû ku işte şerê di navbera Kurda û Tirka da ev şerekî tarîxî ye îşî me bêtine ye. û adin gotibû ku işte Kurd şervanî baş bûn li hember terorê Daişê şer kiribûn û me jî pere dan û di netîcê de Daeş bi bin ket îşê me xilas û em ê ji Sûriyeyê vekişin. Bi hicetekî vî rengî xas ji Sûriyeyê derkeve Trump. û gotibû işte Tirkiye endamê NATOyê müttefikê me ye ji bo vê jî wê Tirkiye qîmeta Kurda û Daişê bizanbe. Yani tamamen biryarekî ji dervayê exlaq, ji dervayê qewanîn û biryarên navnetewî dabû. Di hevdê cotmeha sala 2019 de bilhevkirineke Amerîkî-Tirkî agirbest hat ragihandin. O li gorî wê daxwaz ji Qesedê hat kirin ku zêdetirî 30 kilometreyan ji xeta sînorê Tirkiyê vekişe. Direwşekî vî rengî de êriş
هاته çekirin. Esasen yani ev ittifaka ku 3 kilometre te bahs kirin esas ev de planı da tine bu. Uçayı tamamı Rojava Bakur Rojlatı Suriye'ye gerektikir biçiye. Yani Türkiye biketatı da o Erdoğan şu kadar gote ezi Ceyş-i Muhammedi yani dibin navi Hazreti Muhammed da Ceyş'e ki bidin avakirin aynı bir üslubi Osmanlı'ya لألوي الحميدية هبو دما عثمانية دا تخاص بك في منطقة دا تشتكو داعش نكاربو بكرة أردوغان تخاص بك دچه دا والهف كرن د برجواندين أردوغان و ترامب دا نه برجواندين أمريكا و تركيا دا د برجواندين أردوغان و ترامب دا لهف هاتن هاتا چكرن جبوي بيجي ترامب همو مقاييس و اتفاق و قريتاري ناب نتاوي بن بيكرن و جبوي كو أردوغان بسر بكهوه مباح دید که اردوغان بکوه همون روز اول با روشلات سوریه یعنی عفرین تجربه یک بوش بیوانه پشتی عفرین سریکانی و گریسپی نبود هلی روز اول با روشلات سوریه بگشتی بود یعنی تماما دخواست تسلیمی اردوغان بکن لبالی چما اتفاقک پیش کرد چما که مجبور بود اتفاق پیش بکوه تأثیر شورش روز اول با روشلات سوریه لسر جهانی و بتایبت لسر گل امریکا و گل اروپا تأثیری که اخلاقی چندی یا پرمزن هاو گل اروپا گل امریکا جواک امریکا و اروپا روز اول با روشلات سوریه وکو هیزکی وکو جواکی کو پاراستن وان ج خطری و تروری دیدن و جبوی وناجی فداکاری روز اول با روشلات سوریه تجاریش بیر نکردن و پراستیش جواک امریکا و جواک اروپا برنگی که پر به حس خودی روز اول با روشلات سوریه درکت یعنی عکسی دستلاتداری امریکا عکسی دستلاتداری این که حقدان اردوغان در باسی روز اول با روشلات سوریه ببه جواک اروپا و امریکا ویچایی یعنی ترامپ کتره و شکی سیاسی پرتنگاو دا ویچایی ترامپ مجبور ما جوینن پرگرین چکرن وفته کی پر مزنج دستلاتداری امریکا حتی ترکیه حتی ویچایی پشتی کدید حقیقت و تأثیر اخلاقی یا لسر جواک جهانی بگشتی یا شورش روجاوا تأثیر وی لسر جواک جهانی بگشتی دید نامه یک جه اردوغان را رکر و گوت احمقتیا نکه گو احمقتیا نکه رغمی که بری وینا گوتو بو اردوغان کاره هر تشتی بکه گوت احمقتیا نکه ده نتیجه در رابون جهن که اردوغان کتبو تده حتانی وب پیواژوی هنجی ود خادی در کتنا جواکی یا ناونتوی لشورش روز اول با روشلات سوریه بریاریم به رنگی ما قبول کردن ویچای 30 کیلومتر پاش دا وکشاندنا هزین خواه ما قبول کرد و روسیا اوید سر عرضه تطبیق کرد روسیا işte روسیا جویا استقلال کرد ویچای جبوی که شرعیت خود هندر سوریه دا هین خورتر بکه رابو فرض کرد که هزین دستلاتداری شامی ورن دستشین orada بجی ببین سروی اساسی اتفاقی که bir rengi بنابنکاری روسیا امریکا به ترکیه رد نابرا مو ترکیه دا اتفاقی که bir rengi پیش کرد لباله او اتفاقه هان اتفاقی که نه ماف داره اتفاقی که نه راسته داگیر آخه که نه آخا ترکیه ارتش ترکیه تی دا بجید و جوینارا مافت داین نه حقوقی ناو نتوی وینا قبول دکن نه دستور سوریه وینا قبول دکه نه جی اتفاق و قریتر ناو نتوی وینا قبول دکه کرد تایبت حشته و چاره دبر خودن حطانا لدولت ترک هینا وی هدف خوشبیر نکریه هینا دبیجد ویز و تنبکم آنا جی هر جارته دبی هن خطرن لسر 30 کیلومتر دور کردن یا أنا يك نابرس نابيجه يعني قصدها شيء يعني مثلا أمشوم ميناك أمشوم بشتي 6 كيلومتر أم ساكنين وتجي هات ويدا تفقرت يعني خلاص تام قبول كرن يعني تما قبول دكن وخلاص أمري في برياور أم سينوري تي 6 كيلومتر ما أنا ديسي جا بشتي 6 كيلومتر تقرت تديس بي ولا تخطر سرمه ديسا كاي جا ديس دور كف اگر مرov ویروشه دواره سیاسی ده بنرخینه دردکوه هولیکو دولتا ترک دخواست پروژه ریوبریا خواستر تک ببه. او ده سال وگرا 21 یا کمپلویان ناو دولتی یا لدجی ریبر عبدالله اوجلان دست به ایریشال سر سریکانیه کر.
لێ بۆیە تەنێ نەسەکنی یعنی پشتی 2018 بالا خدایەک پێشکەتنên mezin çê dibin rêveberiya Xweser li Bakur Rojhilatê Sûrî di asta cîhanî de di asta navnetewî de gavan pêş didavêje û wek hêzekî rawatê dîtin rêveberiyekî rawatê dîtin û piştgiriyeke civaka cîhanî de jî dibîne ji ber vê dewleta Tirk wisa nexwest temaşe bike wisa bisekine dixwest hîna bêtir karibe vê rêveberiyê tê xitengahiyê de û nehêle gavên divî alî ji bo qebûlkirina wê ji bo pêşketina wê bên avêtin yekser çi kir xwest wê biryara xwe tûnekirinê ya li dijî gelê Kurd bi taybet û tevayî gelên Bakur Rojhilatê Sûriyê bigîne astekî hîna pêşketîtir li Bakur Rojhilatê Sûriyê bike. Wek hûn dizanin dagirkeriya Türk yani ji xwe kiriye hedef çawa projeya demokratîk li vê herêmê bin bixe yan jî derbê lê bixe. Lê dema dît nikare bi şêwazên cuda cuda bike êdî ji xwe re xwest vê derfetê bikar bîne serokê Amerîka Trump têkiliyê wî û Erdogan û siyasetên wî nêzîkatiyên wî ji bo pirsgirêkên herêmê cudatir bûn ji xwe re xwest wê bikar bîne her wiha konsepta anavnetewî jî li dijî gelê Kurd tê zanîn got di wan deman de hertin wek di salên 1980 de bi taybet pêvajoyek dest pê kiribû li dijî tevgera Kurd ew jî di 1980 di heman rojê de di wê dîrokê de starta kompleya yan jî bêbextiya navnetewî li dijî serok apo dest pê kiribû. Xwestin di wê dîrokê de dîsa êrişekê pêk bînin bi vê mesajekî wisa bidin. Yani ew plana navnetewî ya li dijî gelê Kurd û li dijî tevgera azadiyê li dijî kesê got tekoşînê dikin ji bo azadiyê heger çi xwe di 1980 dest pê kiribe em wek wan xwest bêjin em dixwazin di vê rojê de wê bigînin astekî em hîna bi rengekî leşkerî mudaxele bikin. û mudaxela wan êdî vê carê cuda bû meselen demê Efrînê herema got mudaxele kirin ew herem bêtir terefê Rûs li wê deverê bûn. Lê vê carê hêzên koalîsyona navnetewî yani ew hêzên sereket bêbextiya navnetewî diya li dijî rêber apo pêk hat heremên got ew lê ne yani heremên em dibêjin Rojhilatê Firatê di Rojhilatê Firatê de dîsa xwestin vê mesajê bidin em yani xwestin bêjin em li vir jî van mudaxele dikin em ê wê bêbextiya navnetewî dîsa nûjem bikin û li ser vê bingehê yani hatina wanê girê spî û serêkaniyê esas mesajekî vê bû ji mer bêjin binerin ey gelên herêmê me pêvajoya 1980 dest pê kiriye va em di 2019 de berdewam dikin. Dewleta Tirkiye hemû êrişê xwe de di salên bîranîna de êrişî bajarê me dike. Di nehê cotmehê de ku salvegera xelkê serêkaniyê kompola li ser rêber apo şermezar dikir dewleta Tirkiye nêzî em bêjin demijmêr çaran de ku vî bajarî de zêdetirî hezara xelkên serêkanî bi hemû pêkhateyên wê zarokên wê bi aramîkî jiyana xwe dikirin bi biratiya gelan bi Kurdên wê Erebên wê Suryaniyên wê yani bajarê serêkanî Sûriya biçûk em ê nas dikin ku hemû pêkhatî hemû olên ku tê de bi rastî jî bi aştî jiyan dikirin dibin sîwana rêveberiya Xweser de. Bajarê serêkaniyê xwedîgirîngiyeke stratejîk e. Ji ber wê dewleta Tirk xwest wê herêmê dagir bike. Heremên Bakur Rojhilatê Sûriyê bi taybet heremên Rojavayê Kurdistanê ji bo Tirkî pir giring in. Yek ev heremana tev ser sînorên navbera Sûriye û Tirkî de wek dewletên got netewên yekbûyî de hatine qebûl kirin û her wiha di alî Kurdistanî tu bifikire navbera Rojavayê Kurdistanê û Bakurê Kurdistanê di heremên herî hesasin û sînor xetê sînorin ji alîkî din de taybet serêkaniyê ciyê şahristaniya herî kevnariya heremê ye yani hezarên sala dema te vegere dîroka şaristaniyê tê bibîne li Til Helef û derdorî wê şaristaniya got hatiye ava kirin
تایبەت rêveberiya dayîksalarî li vê herêmê derketiye û pir tiştên zîraet û heta senetên got pêşketine bi hezarên sala li vê herêmê pêşketine. Yani dîroka vê herêmê tevî ana tu baş lê kolîn bike bin erda vê de tê bibîne got dîroka ve şartiya herêmê tev ji vir dest pê dike. Ji bo wan giring van deverana jî têxin destê xwe hema yek jê karin dîroka herêmê veşêrin. Nehêlin dîroka resen ya vê herêmê derkeve ortê. Wekî din di alî pratîk ana demê de jî esas hedefa wan tevayê Rojavayê Kurdistanê ye. Lê dixwazin perçe perçe dest pê bikin welo her carê ciyekî bigirin têxin destê xwe û ji wê xwe fire bikin û bandorê li herêmê din bikin. û esas vê rastiyê gereken bibînin berxwedanî nehatiba kirin û helwestek nehatiba diyar kirin him di alî diplomasî û siyasî û eskerî de û di alî civakî de yani rêxistinbûyînek jî hebû berxwedaniyek hebû bi rastî ku evana nehatibana kirin li serê kanî û girê spî netsekinî. Yani Dirbêsiyê û Tultemir û heta Amûdê û deverê din plana wan de bû eşkere digotin digom yarin heta dêrikê. Heger dûr disekinî dîsa yek ji encamên berxwedaniya gog çêbû û xebatên diplomasî û siyasiyê gog pêşketin. Lê ev naye wateya gog hêrsa dagirkirinê ya dewleta Tirk sekinî yan rawestiya ye. Ana ew çi dibêje dibêje peymana Edenê têra minake. Berê tenê hema nizam 4-5 kilometr û tenê wisa carek tiştek hebin mudaxelak ez bikim û ez vegerim wisa têra minake. Gerek ez bêm û ez li wir bisekinim û ne tenê 5 kilometr û 10 kilometr heta 6 kilometrî hûn rê bidin me. û ez bêm ne tenê ez operasyonekê bikim û vegerim. Ez bêm û ez bimînim. Dewleta Tirk komên çete yên qaş û girêdayî opozisyona Sûriyê bikardîne û parçeyên ji axa Sûriyê dagir dike. Li herêmên dagirkirî jî siyasetên guhertina demografîk pêkdîne û çanda Tirkî ferz dike. Rastiya xwe de grupek çetenê lê êgo van herema birêve dibin ne ew çetene. Dîsa dewleta Tirk muxaberatê wên û hêza wê eskerî ye û saziyê got ava dibin tev saziyên got vê herêmê bike herêmên Tirkî. Yani guhertina demografîk lê çê bike, nasnameya herema bide guhertin, milletê wê resen jê koçber bike, milletekî din ji derve bîne tê xwe herêmê, nasname û navê van gundan bajaran teva bide guhertin, xelkê wê jê derxe û zarok û nifşên gol wê de xwedî bibin, perwerdeya zimanê Tirkî bibînin û xwe wek Tirk bibînin. Piştî demekê îdî bigî astekî wek çawa destpêka damezrandina Komara Sûriyê دوی پێواژوێ دەمێ فرانسیلڤێ دەبوون چ kirin yani berî 100 salî tiştê bû ana dixwazin wî tişî dubare bikin. Berî 100 salî wextê nû nexşeya herêmê hat dîzayn kirin Lîwa İskenderon teslîmî Tirka kirin. û teslîmî dan Tirka û Tirka jî demeke wisa nasnama wir guhert ki heta gişt astekî dema referandum istifta çêkirin piranî derketin milletê êgo Tirkin. Ew xwe ne wisa bû. Lê çi kirin nasnameya herêmê dan guhertin. Milletê Sûrî jê derxistin û êgo ma jî nasnama Tirkî dan wan. Ana dixwazin li Efrînê jî û li Cerablus li Ezaz û li Bab û li Girê Spî û li Serê Kaniyê vê bikin. Heger bê û berxwedanî çê nebe û zû mudaxele çê nebin û ev dagirkerî ji vir neyê derxistin û ew vê bike. Yani nasnama vir li gorî van çeta namîne. Yani ev çetemane dibêjin em Sûrî ne. Tamam tu çete bit xerab bi çi hema çawa bi nasnama te Sûriyê. Lê wê ew nasname were guhertin. Yani çi qoysî xerab bin nasnama wan wek berê maba dîsê pirsgirêk yani merokarî û munaxeşe kiriba. Lê ew jî namîne. Berûva cî wê nasnameyê bibe Tirkî. Ev çete îdî dibin çi? Dibin ji asta çetîtiyê derbas dibin. Dibin xayînên welat. Yani dibin xwefiroşên welat. Dibin alîkarên bi dagirkeriyê li ser welatê xwe. Ev çete bi xwe neqema wan e. Yani ewan tenê derdê wan îro çawa jiyan bikin. Îro çawa derfetê jiyanê bêdan ji wan re
و شخوار هناك پره و هناك رنگ جیانه و سال گوری خوش جیانه ارزان بدن در باز کرن حتی بمر جنیوی دست پیکا گو دیالوگ دست پیکر معنی على اساس تقولن ام معارضن ام اپوزيسيون ام نظام چنه رژیم كتب روشه كيتو گو هاتو وان رود نشت جبو چاره سريه انا الحالي وان بنر انا الرژیم دي هم كي نزنا ما بار رود نم جبر بون چتا يعني ايدي او روشا خوي گو كاربن بين لبرانبر رژیم رونين و بير مفاوضات بكن بير هفديتنا بكن جوير وشي دركتن خلاص ايدي نما دكارن تمثيلا قال سوريا بكن د سال 2011 و 12 ده پر دولتان و هز چی نتوي نگوي داخياني دان دگوتن اوانان ونرتيا قال سوريت كن ايوه چا مدگوت شاش نن ونرتيا قال سوريت كن گوتن نحن ونرتيت كن لي انا عيني اولاتن او دو باراستن دگوتن اوانان ونرتيا قال سوريت كن انا اولات بخوگشتن قناعتك دبيجن اوانا چتن نما کارن ارتیا گلی سوری بکن جبو ویجی بالا خو بده هویتن جنیو سکنین تاویکو د ایریشا لسر سریکانیه ده مافین مروان هاتن بن پیکرن و چکن کیماوی لدجی سیویلان هاتن بکار آنین لی جواکا ناو دولتی بیدنگ ما کو دولت ترکیه د همو شری خوده د همو شری خوده ین کل باجانا جی پیک آنی کل چیاین کردستانی جی پیک آنی دولت ترکیه د همو شری خود پابندی به یاسای مروایی ناکه یعنی قانون مروایی قانون شهر کارانینا چکین کیمایی اوانه جبو دولت ترکیه یاسای یعنی جبونا کو ایریشان پیک بین همو چشتی شخوار پیک دینه یعنی حق دبینه دولت اندسلادار تجاری پیوان اخلاقی جبو خو اساس ناگرن پیوانی وان پیوانی برجواندین وانن ایگو قبول بکه ملتکی جبو آزادیا خودتا کوشینیت که بیت نکرن ایگو قبول بکه ملتکی جبو دموکراسیه تا کوشین دکه ده کفناوا زحمتیه ده و حرتم ایریش سردو بیت بین ایگو قبول بکه اف پروژه دموکراتیکا دورده حرتم بین ایریش هاده به و قبول بکه سلاحی که ماویج بیفکارانین یعنی او اساس جارنا هناك زاغون خد وصا بناف دكن بحثا ما في مروفات كن وبحثا بيفانان دكن وبحثا نظام تشتكن افايا تف جبو تشاوا خوسا خوشك بدن نشاندان وعمري خد ريش بك حكمداريا خل سر جهان بردوام بك سريكانيه كيما يهاد بكاراني ونتني سريكانيه مال حطانا هاجي مثلا العفرينه ودبر دنجي تشتين در مروواهی پیکتین مثلا د لګوري پیوان نتوي نګوي ګورتنا دموغرافیک سوجاکه او جو کیماویه ایوای عفرینه چقو اس ګورتنا دموغرافیک لچې ده کاچو مداخله چي روجا کې جورا کسه کې اف مجار لسر دولت اترک زخت کر جیر ګوت یا ته چما تمام تور داګر کر ته چما ګورتنا دموغرافیک چېد کې ته چما دارن عفرینه جېد کې او دار زيتونه دار ياو شينكاي ما چه ضرر الدته جبر چاند اوي ملتي خاص بارتي وي داراجيت که ناهل جيانا شينكاي بمينه سريكانيه مثلا دشرد كيماوي بكاراني بدود لمازال شهيد اخصن لمازال ماني شهيده يا يك جفر ودمت راسي مترا دوري شهيدانه فاتحه دخوينن اردوغان ودبي حزب السلمان ودرد بي قرم الشهيدات اللي دخين يعني انساني مرير رحم جوان رد بي براد جمني مرب براكيبه برا انا ميتي اردوغان جنازه اردوغان عند بر قبرستاني وان درباس بنامين مع الفاتحه ايوي او جبلا فاتحه توبال ادبارين يعني هيش تجمريه مسر تربار رابن سرخه هنجي هاون لسروان دجداندن وتوب وتيار سر دجداندن فسفورا برا نافدان او محمد لبرجع في حوجناك ام بيجن يعني الدنيا وعالمي قشي ديتن جب حمدي شوتي جتشكرن سريوي زاروكا كي بتشوشك بو يعني ودنافا عاقر شوتاندن وبدهاجي وكوي زاروكي وبسداجي وكوي زاروكي شوتاندن سريكانيه دي نما زالشتن نزاروكشتن كال بير يعني بحزاراجي انساني ما دايكي بدرقوش يعني لوان دخينن جقال يزيلان بقرو حتى الرجايرو اف حالي قرقرنا كرداي زاروك شاوتي نها فيديو وا زاروكان الجامنا زاروكاني بتيخ دانا ويرن ودوني وان عرضي داد النقطة يعني فا يعني فا إسانات لغي
و دمیر نما وی شعبین ها دمیر نما رندی نما یعنی حیاوه درجه مری آگر بر هفته ده پشتی کو ایریشن لسر سرکانی و گریسپی دست بکرن چتین دولتا ترک سکرترا گشتی یا پارتیا سوریا پیشاروژ هفرین خلف د 12 جوتمها 2019 ده لسر ریا انفور دما کول سرکاری خوابو شهید خستن. جنا سیاست مدار هر دم دگوت چارەسەریya ئالۆزیya سووریێ di destê gelê Sûriyê de ye. ساعات بي حفت كيم 10 دقيقة كيم 5 دقيقة تلفونا من ليدا أجي الملبخ بيم تلفونا من ليدا براي راهيشتي قويا دي مقوه قولا هفرينا مقاد هفرينا بش حاسة كي دار كذي يعني بيجا زهرم رقاي بيجا مهرم طبقاي يعني بيجي دي أفا زهرم فلان داري قويا دولة عربي تشتغل وقت قو عربي تشتغل مقو خده هفرين شو قلنا دي مقو خده هفرين هدي تنابيني أصهاتم راهيشتي ألو تاني تشتا أزدانجي واتكم سيارة مصفحة وصورني وما في مازوت من أرجع يمكن أجي وقت قلت ما في مازوت مقو كلم سراوة مقو قلتنا ما في مازوت كلم سراوة يان قرتن يصير برن يان جي معلمي خرج اشتغلين قلت أنا ما كشت مقو أديبي مقو خدها هفرين شو يعني هفرين 12 هيفا دها جريمتك وكو سوجاكي شرط حقي بدها تكرن جبر دولتا تركي دزاني كو شورشا روش آواب ناوي جنية و أواجي قوتيا نكو دولتا تركي قوتيا ما في مروفا قوتيا حقوق الإنسان قوتيا أمم المتحدة قوتيا دولة أوروبي قوتنا دولة عربي قوتنا جميع دولة الدنيا قوتنا كسي سياسة مدار حمي داري جوارا فاكرينا و دكارن تشد داريها من لي بدون ويدرا هرن و داري حمي دمي هفرين در كاش در واجي ديستا باسبورتا و بيرا بي ديسا و سربست شوبا لي اما مخابن او داري قوتين سياسة مدار را فاكرينا هفرين دو هندر مالا ويدا دو باجار ويدا دو ولات ويدا دو آخا ويدا سوجا كي شرط حقي هفرين ده هاتا كرن دست خداني بان سردا ويتنا كربانا كو في شك لدا بانا ويتنا كربانا لي سوجا كي شرط جريمتك ولي مهد حق جنكي دناكي ودبن سها أمريكا ده هاگر كو أمريكا أول لمبا كسك شوارا بي نايخستا ونبوبا جوارا استخبارات ونبوبا بشت ونبوبا قوات شوارا يكي واكا أردوغان بريا بيسو تشاتو خاين خويد هندور سوري ده و جريمة حقي هفرن خلف ده نتاتا كرن وهفرن خلف ويران جيتنا نت كرن هاگر كو ريا مرميكي واتني الهراس شي هفرن خلف مابا ويلي دابانا لي ريا يكي تيدانما تاني في شك كي بيتنا كربانا لحق أجداني ونبي تقى حقدو كينو نفرطة هفرين زكي وادبي حتى حق جريمتك وكو سوجاكي الشر تحقي وادا كرن حق في شك بردن هفرين جناك بي دستي وادبي نتكاري براويجي دستي وادبي أما يعني وقت يكو هنگا جريمة حقي هفرين ده هاتي كرن هنگا عدالة الدنيا هبي هنگا مروفاهي الدنيا ده هبي هكا ما في مروفة الدنيا ده هبي هكا حقوق الإنسان الدنيا ده هبي بريد حق جناكي وكا هفرين دواري كرن ده حقي وادا هاتيا كرن ده حق إنسانتي ده هاتيا كرن جبر حفقا كاري هفرين يما سازيان وريدير سمي بيكتيو حتى هاتين بارتيا بيشاروجي حميش بو إنسانتي مروفاهية ليه إنسانتي مروفاهية الدنيا ده نينن جبر ولي أسويجي شرط حقي هفرين ده هاتا داس بيكرن هفرين خلف شخورا كرن چه يعني بيجم چه هي خرابتره از چه بيجم هي ماستره از چه بيجم هي ويرانتره جبر هفرين نياوي بي كو بوي رنگي هفرين وريتنا كرن نياوي بي جبر سياسة مدارك بي او دفع خود بيجن حميداري سياسة مدار را فكرنا چما هفرين مالا ويداتنا كرن او منطقه عربه داتنا كرن جبر هفرين چو بي براتيات نقبه كرد و عربه دا آواد كر براتيات نقبه انسانيتي دا آواد كر بفرق جداهي عرب جي خديه في آخنا كرد جي خديه في آخنا دفي كرد وعرب براي هفبن دفي فالله مسلمان براي هفبن ما دامت آخا سوري دانا دفيت آخا سوري دابن حمي براي هفبن حتى آلا هفرينا داني بارتيا مستقبل آلا وي ياسمين السورية بلا بزانن معناه وي آلي بخوها أمي سوري كي نيفاجان آوا بكن حمي ملاتي سوري سر آخا سوري بجي بهفرا مينا خوه برا بفرق جداهي بكينو نفرات بيكو هف بكوجن
كرد وعرب براي هفن فلهم مسلمان براي هفن تركمان ومسلمان براي هفن عرب براي هفن فرق جداهي بتركمان خفب عرب خفب تركسي خفب كلدان خفب سريان خفب حميد كسي دو آخا سوري دا جيان دكي بلا مينا برابي وچما بدبندي هبي ها هفن خلف جبوت آخا عربا دا هاتا تنكرن هاتا تنكرن هدي وكا داسيكي وكا ستريكي وكا كوت ماسيكي بلوچكيني گوشتي ويجي و حسيات بيجي دكا دا قرتينا هدي نبكاري دا قرتينا نبكاري باويجي هدي ان چبكن اوا هني وش مرا ببك كلام امريكا او دزاني وقت هر جوينا اوروبا دا حاضر ببي بچقاوي جوينا نيفگو بده امريكا جبري جوينا اوش پیشا خداري خست صورت بيداني سر كرسي کاغذ ما چبكي ملور جوارagو مگو هوا کاغذ داني سر كرسي جبر بلا هوا خدي کاغذ اني باداني بسر كرسي هوا بزاني هوا چه گوهارتن جوينو کنگري هوا دا چيك کنفرانس هوا دا چيك لي هوا گوت امي نكارن رداوي بكن و تشتا بيجي عدالتيه وكهفيه انساناتيه امي نكارن في انساناتيه بشوبينن امي نكارن اداره في انساناتيه بكن وجبرتكو امريا انساناتيه ناشوبينن انساناتي الجمانينن شلما هواش بري كونفرانس خواهون چيكن جوينو کنگري خواهون چيكن هوا او تنكر هوا سويرا داني سر كرسي کاغذ ما چبكي کاغذاوی چبکه به وی رنگ های جریمت هفرین خلف 12 هیوا دها هاتا تناکرن لبلا او بزانن هگر کو هفرین خلف تناکرن عین روجا جنازه هفرین خلف معانی سر قبا علیه شیر یک نفسی گنده هفرین خلف دا چیبی دایک ولدی هفرین خلف کانی نفسی روجه دا نوی هفرین خلف رابی ایران دا رابینا نف عرب دا رابینا نف فلها دا رابینا نف اوروبا دا رابینا هدي هجر او شخص بيچو ناوي نهاب حزارة ناوي هفرين شيبين دقادين ناف دولتي دا دوزا هفرين خلف هات وكرن داخوازا مافيوي و دادگه کرنا كوجران هات كرن از چوم اوروبا محامي جديدن اشخا كاغذا من نبي من نتكاري اسهر مثلا ام دو چوم يعني وقت تشتكي قويم هبارة خبارة ببينه ريكرن باي براوي الأمم المتحدة وكالة كونفرانسا كي جفينا كي مازن داني كاغذا من نبي اسهر متدارن إقامة من نبي براوي بدالي متشو براوي جي جوارا قوت هون مسألة دزانن يعني هفرين سياسة مداركة وهون دبيجن حميداري سياسة مدار رفكرينه اللي هوا تشرنجي ياكي جنك سياسة مدار ود آخاوي ده يعني كيرك بير النبي دارك بير النبي زورك نافيت دولة تركي دارك نافيت دولة تركي قوتن نخش دولة تركي رنا قوتيا أما دولة تركي أف هجومكي يعني جدار في إنسانتي مروفاهية شخصي هفرين خلف ده هاتا دس بيكرن وهفرين خلف يعني برنجكي هوفيتي وحشيتي هاتا تناكرن أمجي دعوة حقي خوادكن أم دعوة حقي هفرين خلف دكن وجمرا قوتن هر تشتات بيجي وبيت بيجي جي أم دزانن هون چه بيجنش حقي هواي وخبري هواي هون بيجن چه تحقي بدا هاتيا كرن نال سري ونت قوانين هذا هاتيا كرن لي قوانين ما جي أفل ما فقراندن وأفن ضرباتي صالة سيمن محامي جديدن محامي جديدة سيخل سنغا خواجي دا جمرا وأم سوزي ددن تا حتى كود لبوش خونا ما هيا أم في بي فجوي وفي دعوة بردوان بكن وأمي دا في دعوة برنادن مرة جارنا دشتغلن أجي وارا دشتغلن دبيجن من أم كاغذا جوارا دريكن أم دعوة جوارا دريكن ليش مرة دبيجن دفي هون هرن حندري دولتا تركي دعوة الأردوغان بكن جبر أردوغان ويرفض بكي جبر نيوكا هون بكارن ورن دعوة الفيدي راكن إنها المحاميات قارن وكو أوج مرات بيجن أم محاميات قارن تندري تركادا وأردوغان جي فياكي قبيلناكي أم جوارد بيجن أم بيجن أردوغان قبيلناكي روبوسكي مانت تندري ويدايا البرچاوي ويا وجريمات وي كريا وخوادي لي درناك هذي أفا 100 سال سارة درباز بين نيوكا فرمانا أرمانيا نيوكا احتراف كر لي أم جي أمير بايفي دعوة بن حتى كو عمري ما هي أمير بايفي دعوة بن وعمري ما جي هري أميش داس خابدن داس يقدي أمي دافي دعوة برنادن مراد اشتغلن تشتن هنجمت برسن أجوارد بيجم والسروي دعوة دكن دعوة منها بردوامة هاي كويدي جي برسف هاتيا نهاتيا جي هي تبرسفي ولج مرة نهاتيا دان حتى دمان هاجي هي برسفك كل سر حقي وهات سكن عندن
مثلا اف کسی جریمت کری حتیش مرا گوتن ناوی وابدن ما صورت وابدن ما سالا کی زمانه کی هاتن ویده امی وابگرن اما مجیج وارا گوته دعوا مل نرسر شخصایه او شخص پر دانه و کرینش خواره بیجمی هر برای خواب کجا و هر برای خواب کجا بیج هر باب خواب کجا و هر باب خواب کجا بر پر داینه دعوا مل سر اردوغان محکمه اروپا دواره محکمه کرن دادگاه اروپا دواره محکمه کرن ام فيجي ناینه خاره موقف دولت یک و تشتکی وک رحنی تیره هی از نابین جبر عدالت کراسک یه مروواهی ورگرتنه او فولارك يه آشتيه جي كرنستو خدا اما نا عدالت هيا الدنيا ونا براتي هيا ونا وكافي هيا ونرسل حق ما انسانه بسكن جهه تاني تشتر سرد سكنن ده الشخص انساناتيه ده تشاكي وورن فروتن وانساناتيه مروفاهي الدنيا نبي جبر هردمي بها قرقا هوديفا بن اوي بوكوجي تشاكو سلاحي وبارن فروتن ليش دار فيجي مافيا مروفانا المتحدة وحقوق الانسان تاني كراسك البرواية ووكيدي متشت جديد من كراس دا ياكو مهوجي في نين من نادي جبرتكو يعني تاني هفرين 3 صالة بيتشيبين روبوس كيف 3 صالة ودوزة 3 صالة مثلا حتى هجركو عدالات هبي هكاكو مروفاهية هبي الدنيا افقى جريمات هي جدار في انسانيتي ناين كرن ليه او نافكر مجوارا جوجي مجو اف جريمات الهمبر انسانيتي تنكرن وقت هو انسانيتي باريز الهمبر هواتي ناكرن جبري الهمبر ما بيكرن الهمبر هواتي كرن دفاعي بر خدبكن دفاعي بر خدبكن وقت هون دفاعي بر خدبكن هون بر ما دجيت جبر وقت دفاع بر هوا دواري كنا مبزان هون ما في مروفانا هون دفاعي بر مروفايه دكن جبر من ناديت هون دفاعي بر مروفايه دكن يعني ما افضل هديت نينن تشتام هوش خرط فكري تشتام هو دبيجي وتشتا دبي قالك جلدي دويره نبك هفدي قالك فرق ما قبدها يعني تش مهو ليه بفكري تقص كينو النفرات والهم بر هفرين هبي او وجهي هفرين او وجهي هفرين ما بينحمي وراها هوران دبي جبر ايريشن بالطب بالافر و چكن كيماوي بسد حزاران خلكن سريكانيه نچاري كوچبريه بون جبر کو دیروکا دولت ترکیه دیاره یعنی ده همون شهر خو و پلان خود دما کو شرجی دیگه تبها بنده بیاساین حقوقی مروفاهی ناکه یعنی ده همون شهر خود پیوان به اخلاقی الهمبری جواکا بکارتینه ده انجام ده زیادتری 300,000 انسان به گندواری و باجار سرکانی کوچبر بو به همون پیکاتین خو یعنی تو ببیجه یک پیکاته یک کس لندر باجار سرکانی ده هاتنا دولت ترکیه پیشوازی بکه تنه بو یعنی خلق دزانه بو اف دولت ترکیه دما کو ایریش وی باجاری کړه پلاننامه چیا او چل خوازه وی باجاری رو بده ریوبریا خوسر جبو کوچبران لګوندوارین باجار حسکه دو کامپ آوا کرن او پیوستین وان بجهانین ام عرض خود غوسن وطن خود غوسن عرض باب کالمه ام بقى شهید بدن و همی بقى ظلمی ده ببینن اما آخا خوابستینن برای دزمن نفکره اردوغان نفکره از افت لی خود شو به اردوغان رکم بما ما به از اخوا قنبل بکم هر بفجرینم دغازب کرداب تنهی کن لا الا جهانه و الا جهانه كان بقى شهید بدن كان بقى ظلم بدن ام دفج آخا خواه برا نادن که پشتا ما بیانا که پشتا ما بیانا و با شراب بسکنان دانا دولت هاتنا نیمه ما برا هف دادن و ای دیدیا مذهبی مصلحه خواهاتنا کره من نسبی از نبیم نه بله از وی کالی تر از نبیم از سر خواه دیگری من از سر شعبی کردگی دلی من تشویته و دلی من سربا شهیده من تشویته ام بقا شهیدی بدن ام دو آخا خواه برا نادن آخا بابو کاله ما ریعی داده بهم حسرتی هر سر شهیده خواه كان فاتحة سيدي خواه بخون هم كتشب كان ودي صار الحمد لله سري مي بلنده وريا شرف وناموسه وريا قيادته يا اردوغان ويروان شكي قر خوك جاري هر حجي وقر جبو خد تعالى ويعفو بك تشقاس كرد بكوجه تشقاس قرقرنا كردا بينا كردا قبولناك ما تحملناك برا بطيران هاتامه
دبرا دولتا امريكا وروسيا بقوا طيران شغلين خلاص سين بسين قال نبدو توبا دافيجي هاونا دافيجي تاري بيشفير دافيجي تش دافيجي برا بافيجي هاجر بفي اختيار بونا خو مراك راسي لحق عمد اسطنبول يجي درنا كتانا اما قاسي كرد مير خاسن وعربي دنا مجيديش خو براتيا قال عربي دنا مجيد بمرد بون علي كار عفرينه وين بقره عفرينه دل كردستانيه سريكانيه وين بقره واري ميتانه يكجم كرد لسر نقاها ب براس 100,000 سالة دنيا جي درباس وي حقيمه بيستندن وي بيستندن جبرقو واي اثاري مد دميتان دي وحركس جي منازق ام كرد كينه زاريه كينه ام شكراتنا ما تشرع امريكا نكري ما روسيا نكري ما شرع فانا نكري ما شرع اسرائيل نكري اسرائيل وبشارو دجمناها بدون يلو دريا كردار بون دوستي تركي وروسيا دلي واجه بدو قطر رحي واجه بدو دريا كردار بونيك دريا مرد دريا كردار عاشتيه شدكن جوا قرقرنا كردابينن هێزên Qesedê li hember êrişên dewleta Tirk berxwedaneke dîrokî dan meşandin. Karwanên gelên Bakur û Rojhilatê Sûriyê ji bo piştevaniya vê berxwedanê dikêriyên şer ên herî giran de berê xwe didan Serêkaniyê. برخوادانێکی پڕ مەزن لە باژارê Serêkaniyê rûda خەلک dema ji bajarê xwe derket dîsa jî dixwast helwestekî ji dewleta Tirkiyê nîşan bide biçe piştevaniya şervanên xwe li bajarê Serêkaniyê bike. Tam têbîra min çardê meha cotmeha 2019 wek qafîlên xelkên sivîl ji hemû herêmên Cizîrê û ji bajarê Serêkaniyê em derbasî nava Endir bajar bûn. Xelkên sivîl bûn yanî ji bo ku em moralekî bidin şervanê xwe ji bo ku em piştevaniya hêzên xwe bikin. Dewleta Tirkiye dema ku dît ev عربین کو خلکن سیویل در باسی باجار سریکانی دمهین در عربین خودنه کره ارمانج یعنی دناوا ورده راستی جی مدید جی چه خاصی بریندار چه بون او چکه کو لهمبری خلک سیویل پیک آنی نجی لگوری لکولین کو هاتن دست نشان کرن جی راستی جی چکن کیمیایی بون چکن فسفور هاتن کار آنی یعنی دشری جهان یاد یمین ده اچک هاتیه قدر خکرین اما دولت ترکیه لهمبری خلک سیویل لباجار سریکانی پیک آدید و محمد سریکانی دید و گلک امبیجن زاروکن و پیرامین تمن مزن دنا وان دیمانا دا دیار دبه کو چخواسی دولت ترکیه هوفتیه خال سر سیویلان پیک آنی نه تنی شروان سیویلان دا جی پیک آنی گل شروان ور به تنی نهشتن هما دسیر روزا جاره کی کنوی دهاتن باجر دخواستن ده باجر ده ببینن حتی کو روزا پنجه بو از بارم روزا پنجه کو کنوی هری مزن کو جگشتی هری ماجزیره بر خدان باجر سریکانی کی اف کنوی آنگو پیاما ملتی کو براستی هاتبو وکی قافله کی بر خدان باجر سریکانی به هزاران انسان بر خدان سریکانی و پیامه دان گفت ام جبر در ناکبن ام هاتنه و دری بجی ببن لی مخابن و بخوش دزانن چاوا به هویتیه کی پر مزن به راستی جی به تکنیک که هری گران او قیره ملت یا دایکان لوی کلیان کو براستی جی پیاما آشتیه دادم پیاما کو ام دخوازن ورن لسر عرض خوا لسر ولات خوا با آرامی جیان بکن لسری وان دا گله هاتم باراندن بالافر شهر دنگ هوانان دنگ توپان جوی داره خود نبو و به صدان انسان بدهان انسان بریندار بون دوی کلیه دا گلک اولین می ای روزنامه‌وان کو اوجی به وی قافله را بر خود بو باجار سریکانی جبو شو پاندنا راستقینی شهر جبو کو پیاما وان مالباتی کو هاتی وان شینین انگو گلی کو بر خود بو سریکانی جبو پیام رونا راگینن جگشتی جهان را توهی جهان بزن بکی گلی روجاوا بگشتی گلی هریمان جزیره لگل سریکانی به اصرار کو لسر آخا خوشیان بکی به اصرار کو لسر ولات خوشیان بکی دکیلی کو اف حقیقت دشو پاندن دخواستن راگینن اوجی مثلا به هویتی که مزن هاتن قتل کردن مثلا حوال سعید حوال می نوچگان آژانس آنهای بو حوال محمد هبو نوچگان تلویزیونا چرا راگهاندن دبلگکرنا دستانên lehengiyên şervanan û sujên dermiroviyên dewleta Tirk de xwedî roleke girîng û bingehîn bû. Rojnamevanan xwe li xetereyê didan û kêlî bi kêlî şer dişopandin. هول دا براستی جی به پینوسا خواه ام به قمره خواه ام
کاربن ببن دنگ راستقین گله وی هرمه گله سریکانی ما هول دا ام ببن دنگ آزار ایشی وی گلی کوچاوا دکیلین کوچبریه دا کنه چار مان خوشبر تانگو توپان خوا بکشینن عالیه کیدن خو بکشینن جی کی زیاده تر باوله اف همو کیلی بکیلی یعنی جروجه یکی حیا روجی داوی حیا روجی داوی کو مشاهدی جبر خدانی کی مزن راست ایرو شهر بازار سریکانی داگر کریه لی حیا روجه داویجی گله خو تدا اصرار بو کو بمینه گله کی بدهان حتی بسدان مالبات د قبو یاندا خود پاراستن به شکل کی بهیوی کی کو دی سجاره کیدن بر حتی باوی کی امان د ولات خود جیان بکن لی مخابن راسی هویتیا دولت ترک راسی هویتیا چتین گریدای دولت ترک و ایرو خب ناوی جیش الوطنی بناو دکن و روزانه ام حیا روزه ایرو جدی بیسن بویرن کلوی داره تین جیان کرن قتل کرن دست دریجی لسر جنان دزیا کو به اف تی مشاندن اف بسری خو دبه وکی هنجته کی کو او گل نچار خوش دست وان هیزن چته هیزن هوف خلاص بکی کی یک جسده من اساسی کو گل سری کانی نچاری خوشبری جبوش برکو راستیا دولت ترک راسی هویتیا دولت ترک بلکی دما بری خدا حریم بناوشته از اولهیه سینور خو از اولهیه سینور خو پیک بینم اشتوا من اپراسیونا چافکانیا آشتیه اشته وکی بنافکر یا بنافکر کانیا آشتیه اشته قاشو از آشتیه بینم جگل سری کانیه را لی ام دبینن که ایرو گلی سری کانیه د سری کانیه د جیانک ایرو کوچبرن او د کامپان د مخیمان د جیان دکن اف همو اف پیواژیا دجوار پیواژیا شر داگر کری بخارانی او براسی کلی مورا بقاسی کو کلک کی کو مویجی شوپاند ل اف راستی جی هبو لکلک و برخدانی زارو کن سری کانیه ام وی نکارن یعنی جنریتی واجبین براستی شرکی داگرکری کی پروگرام بو لیل همبری وی شرجی لهمبری تکنیکا گران کوکی ارتش ترک وک دویمین هیزا مزن ا ناتو اتناس کرن لی جوانن سریکانیه که چو خورتن روجاوا بری خدان باجار سریکانیه براستی د انین پیشتا سینگ شرکی پر دجوار دان مشاندن برخدانی کی به هم پارا برکرن به دهان جوانین کو مبخال و دری ناس کرن لگوری درفتن کوم ام بکاربن تب بگرن ناش بر براستی هما بیجه هر ساعت هر دقیقه تو دنگ توپان دنگ هوانان دنگ تانگ دنگ تیاره شر اکو هر تم باجار توپران دکر دبن و توپرانی دا براستی تو نکاری از وی دزانم یعنی من نکاری ام حقیقتها آنگو من نکاری ام جه همو عالی دا راستی برخدانیا باجار سریکانی من نکاری ام راگینن من نکاری ام خوابگینن گله کی چپرین کو هر شروانک براستی جی بلهنگی کی مزن دستانک بخار آوا کر لی ام جی کو لی بونجی ام تکارم و بیجین یعنی جی کو ام بخالی بونجی بشکیش وی بو یعنی بشکیش نشانه یا شروانین وکی نوحال شروانین وکی دلوین مثلا ده تاخین حوار ندا ده تاخی صناعه دا الملی محطه مثلا جوانین وکی مظلوم کبخواه زاروکین سریکانی بون جوانین عرب هبون مثلا الوی داره تا جمله هن جوانین کو جمله ادلب جمله گری سپی کو ناف قصر جی خود گرتن اما ویدیو گوتن یعنی ما او پیامی وان دگرتن دگوتن جبو ما سریکانی وک ادلبیه جبو ما سریکانی وک گری سپیه چاوکو ام زاروکی نورن ایرو ام زاروکی ورن ام مادم ام بشتاری قصدی بونه ما سوزا پاراستنا آخا سوری آخا باکروجات سوری دایه ام ایرو لیوی دریجی ام وی اثبات بکن و براستی جی هر یک جوانا به دست خود سه چک کارتانه یعنی انسان ماتمای دما یعنی یک شروان لی براستی سه چهار چکا بکارتینه لکیلک کی تمیزت کر راد کر چک خای فردی لکیلک کی راد کر چک کی لکیلک کی چک حوالی خایدن یعنی شرکی او خودشوار بو کی ایده کولام بو یعنی از بارم گله کسی کو باجار سری کانی ناس که دزانه باجاری کی پر بچوکه لسر سینوره و یکسر هات یعنی بسینوره یک او سه چهار تاخن دولتا ترک لسریکانیا داگرکری چاند و دیروکا گلین رسن قردکه
و سیاستên guhertina demografîk di de meşandin. Ev kiryar li gorî zagonên navdewletî sucên li dijî mirovahiyê ne. Hêzên Qesedê di oxira parastina bajarê Serêkaniyê de li hember êrişên bejahî û hewayî yên dewleta Tirk destanên qehremaniyê nivîsandin û rizgarkirina paytexta Mîtaniyan yek ji planên wan ên herî bingehî ne. Yamir mirase ertevay hafine she her sherase erte andi var malome ertevay sirate fin amzerte. هەرێ سەرێکانی تو باش بزانبە ئەم نەجارە یەکەیە لەسەرتە دەکوو دۆڵابە هین برینێ عابد دو ئوژدانێ مەدە حاڵان دەدە هین قیرینە ئۆرهان و ددرێ مەدە خوین دابێژە خوین سەرێکانیە دەستانە مرن و مانێ سەرێکانیە ئەیواتەیە بەرخوەدانێ سەرێکانیە باژارێ بین و بیانێ ئەنها دلێ کوردستانێ ئەنها دلێ کوردستانێ دقت خم نخوا سەرێکانی ئیشی لاوێتە ڕوێتە سپیکردن بخوێنە خوێ گوتن حەیرەت دەبینن گوتن حەیرەت دەبینن وێ چاوەڕۆژین تەبینن بەرهەب نها زاروک دوعایاتە دکن پرپریک دوعایاتە دکن کەبۆک دوعایاتە دکن و ملیا کەچ بۆیتە دوعا دکن گجنەتەک هەبە تێ شەهیدا جنەتێ بە سبا وين فشين قوبين لسرتا بيشن ديمانك السر وهي شروانا حتى كلي داوي مرو باخي مات ما يكر وقتا كو ما سيا بازرگان نخوينه دروي وادا قل باندن وچيرو كاسي ست سواري سبارتا در باز كر وقوتن امر استمن ساموراي روشا ايرونا شري سنگ بسنگ دناب كيميا باراني لهمبر ارتشا محمدي فدائيا برخدانا رومتنا ويقال لك بيجن خوزكاغو عبد سردما بيخمبرا دا خاطبانا قنديروك بآرامي بمشي حتى رجا ايرون ويقال لك بيجن او تعقيد بون چزاري بون دروي مريني دا كنيان دنيا بچك بويا لهمبر مزن بنا حساته دنيا الآلكي وتل آلكي زمان الآلكي وكيرين تل آلكي خداوند الآلكي وقولي سورين تل آلكي حكس تخوازة ببواكيتا وقتا خوشك وقتا سربلند وقتا بيشم قبر وحي قلت تجعبي عزيز وعزيان نقران بحابا وكتبنا خلوطاته منا دوازده حواريين عيسى قلت شارمي خاشي بكبن آيات تشمرو باهيرة بري حتشتي
ایدی چمی خابوره وی شاهد وارو جابن کلیا گذابه و بکنته شکانیه تبا خوارن و بون رستم بر خدا نارومته هلبت تو قبله یا مروباهیه سرود آزادی خوازاده سریکانیه